یونین کونسل برٹ آلے سارے دوستاں بھائیاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہے ہیں جی۔ جناب، اے اساں نی روڈ نی ترائی ہوئی رہی ہے جی۔ ماشاءاللہ بڑی پیاری روڈ ہے جی۔ دل تے اے کرنا جی کہ اس روڈ پر جا ٹریفک بند کیتی جائے، اساں خالی پیدل ٹراں اتھے لانا۔ باقی سارے دوستاں نا شکریہ جی جیہڑے گروپ وچ حاضری دینے جی۔ راجہ عجائب صاحب ہن جی، اے بڑا انہاں نا کردار ہے اس روڈ وچ۔ اج مہینہ ڈیڑھ مہینہ ہویا دکان چھوڑی، اساں نا ساتھ دینے پے وے۔ باقی جتنے دوست احباب ہن جی، راجہ سلیم صاحب، بھائی ظفیر صاحب، ساریاں نا شکریہ ادا کرنے جیہڑے روڈ پر اچھنے ہن۔ باقی ماشاءاللہ روڈ تساں نے سامنے آ، سہنسہ بازار تک پہنچی گئے اساں۔ تقریباً 1 یا 2 دن نا کم اساں کول رہی آیا۔ باقی کل وی تساں کی جیہڑا نا دسیا سی کہ مرگلہ جیہڑا نا او اساں نا سولنگ شروع ہے، انشاءاللہ 10، 12 دن لگسن اتھے۔ باقی بی پلان جیہڑا اساں نا تقریباً او وی 10، 12 دن ہی جیہڑا نا کمپلیٹ ہوئی جاسی۔ تساں ساریاں دوستاں بھائیاں کی ریکویسٹ ہے جی کہ زیادہ سے زیادہ ڈونیشن دیو جی۔ اساں نا کم آخری مراحل اچ ہے اور اساں امید کرنے ہیں کہ جتنے مخیر حضرات نا اساں نا تعاون کرسن۔ باقی میں جیہڑے لوگ آڈیو کلپ چھوڑنے ہیں جی، انہاں نا شکریہ ادا کرنا یا ریٹن میسج دینے انہاں نا وی، سارے ہی جتنے وی دوست احباب ہن، سارے نا شکریہ جی۔ اگر کسے نا ناں نہ گھن سکاں، معذرت کرساں، اگے وی تساں دسیا آ، دیہاڑی روڈ پر ہونے اساں میسج نہ سنی سکنے اتنے۔ باقی جیہڑا نا جنہاں نی ڈونیشن اساں وصول ہوئی ہے جی، انہاں نا شکریہ ادا۔ او بونٹ، شکریہ ادا۔ او بن کر نا۔ اے جناب اساں نا جیہڑا کم ہے، اے ہویا ہے جیہڑا تساں دسیا آ۔ باقی انشاءاللہ تک موٹر سائیکل آلے جیہڑا نا، اے نہیں باز اچھنے جی، بہرحال چلو، کوئی بات نہیں۔ اساں نی گریڈنگ ہوئی رہی ہے روڈ نی، اور کم ہور ہی کوئی ادھے پونے گھنٹے تک شروع ہوئی جاسی۔ اے جی راجہ زیب صاحب جی، ماشاءاللہ اے انہاں بڑا جی اساں ٹائم دتا آ۔ رموٹھے نے گلاب ہونے ایریے تو اتھا وی روزانہ اچھنے، صبح اچھنے، شامی جانے، انہاں نا شکریہ ادا کرنا جی۔ ماشاءاللہ نوجوان اساں نے جی، اس طرح سارے نوجواناں کی آخنے جی اچھا کرو اتھا روڈ پر دیکھ بھال کرو۔ باقی جیہڑا نا گریڈنگ اساں نی ہوئی رہی ہے، کم جیہڑا نا تھوڑی دیر تک، ادھے پونے گھنٹے تک سٹارٹ ہوسی۔ امید ہے کہ کل تک اساں جیہڑا نا، جیہڑا بازار تک ٹارگٹ سی، اساں کمپلیٹ کری چھوڑساں اور واپس فیر پچھے جیہڑے جیہڑا نا جگہ چھوڑیاں ہن او کرساں۔ میں ساریاں دوستاں بھائیاں نا جی مشکور ہاں جیہڑے اساں کی اپریشیٹ کرنے یا حوصلہ افزائی کرنے۔ باقی جتنے وی دوست احباب ہن گروپ وچ، انہاں کی ریکویسٹ کرساں جی کہ تساں گروپ وچ اچھو، وائس کلپ چھوڑو۔ باقی جیہڑا نا ڈونیشن دیو زیادہ سے زیادہ، کیونکہ ڈونیشن اساں نی تھوڑی جیہڑا نا کم ہوئی رہی ہے جی۔ امید اساں یہ ہے کہ اساں نا گراف اپر جانا چاہیے، لیکن نیچے آئی رہیا آ۔ بہرحال چلو، امید ہے اساں کی انشاءاللہ اساں اے کری چھوڑساں کمپلیٹ۔ باقی جیہڑا نا ساریاں دوستاں نا ایک دفعہ فیر شکریہ۔ والسلام۔ السلام علیکم، یونین کونسل برٹ۔ امید ہے سو سارے دوست بھائی سارے ٹھیک نا ہوسو جی۔ روڈ نا کم سٹارٹ ہے جی، کم ہوئی رہیا ہے۔ موسم وی تھوڑا جیہڑا نا خراب ہے جی، بارش نا موسم ہے، بہرحال چلو، کم جاری ہے۔ میں اپنے دوستاں کو جی شیئر کری سکاں۔ طارق بٹ صاحب کی ویلکم آخنا جی پاکستان۔ السلام علیکم، یونین کونسل برٹ۔ تمام دوست احباب کی سلام جی۔ اے جی جناب چوہدری نصیر صاحب، سہنسہ کسی آلے، چوہدری ریاست صاحب، انہاں نے طرفوں کھانا جی لیبر کی، اور انہاں نے گھر بڑا بہترین اہتمام کیتا اور سارے لیبر کھانا کھانی ہے پئی۔ بہت شکریہ، بہت مہربانی جی نصیر صاحب، چوہدری ریاست صاحب اور دیگر جتنا انہاں نے کنبہ قبیلہ ہے، دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں سارے نے کاروبار ہی برکت نازل فرمائے، عزت وچ اضافہ فرمائے۔ آمین یا رب العالمین۔ اے چوہدری یاسر صاحب نے گھر بیٹھے ہوئے جی، اس لیبر کی کھانا دینے پہ۔ السلام علیکم۔ یونین کونسل براٹلا نے سارے ساتھیاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی، سینسا براٹلا تھی۔ اس لے اساں جی مرگلے آں جی، جیڑی اساں نی سولنگ نا کم جیڑا نا ہوئی رہیا سی، تقریباً اج صبح تھی اے جیڑا نا جاری ہے، سولنگ ہوئی رہی ہے اساں نی۔ تے میں تے بھائی سلیم آئے آں جی، اساں آخیا چلو تساں دوستاں بھائیاں کی جیڑا نا دسی اوڑاں کہ مرگلے آلی جیڑی جگہ سی اس نی سولنگ سٹارٹ ہوئی گئی ہے۔ امید ہے کہ جیڑا نا 10، 12 دن ہی جیڑا نا اے مکمل کری چھوڑسن۔ نوجوان اساں نے لگے ہوئے ہیں جی، ماشاءاللہ بڑی زبردست سولنگ کری رہے ہیں جی۔ اے تقریباً 7 فٹ ہوسی؟ 8 ہے؟ 8 ادھر۔ ہاں، 8 فٹ جی چوڑی ایک سائیڈ پروں کرنے پے وے، پھر 8 دوئی پروں کرسن۔ باقی ٹریفک جائی رہی ہے۔ تے وہ اوپر سے کھولیں گے نا۔ ہمارا کام تو خراب ہے نا، گاڑی آتے ہیں، بڑی گاڑی آتے ہیں۔ اچھا، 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 وہ کر لیں گے یار، کر لیں گے۔ اے جناب، کم جاری ہے جی، اساں سولنگ نا، تے انشاءاللہ جیڑا نا 10، 12 دن۔ یونین کونسل براٹلا نے سارے دوستاں بھائیاں کی ایک دفعہ پھر سلام جی۔ ماجد خان بولی رہیا جی۔ اس لے اساں نا لنچ نا ٹائم ہوئی گیا جی۔ اج نا جیڑا کھانا آ، او اساں نے پیارے حافظ نعیم صاحب جی، انہاں جیڑا نا کھانا دتا آ، مسجد ہی جیڑا نا، اور وی کافی عوام سی۔ اس لے اساں نے جیڑا نا لیبر جیڑا نا او کھانا کھائی رہی ہے۔ حافظ صاحب نا شکریہ ادا کرنے آں جی۔ اللہ پاک انہاں نے کاروبار ہی مزید ترقیاں اور آسانیاں پیدا کرن اور انہاں کی جیڑا نا، انہاں نے گھر بچہ آیا جی، اس نی مبارک اساں دینے آں انہاں کی جی۔ تے انہاں جیڑا نا اے کھانا دتا ہے، تقریباً جیڑا 70، 80 بندے سن، پہلے کھائی گئے، میں تھوڑا اساں لیٹ آئے ہاں۔ اس واسطے جیڑا نا لیبر جیڑی ہے اس نا کم جاری ہے۔ حافظ صاحب واسطے دعا وی کرو، اور جیڑا نا جتنے وی دوست احباب آئے ہو، انہاں کی جیڑا نا ڈونیشن نی وی اپیل کرنے آں جی۔ اگر حافظ صاحب 8، 10 ہزار روپیہ تنخواہ کنی تے 1000 روپیہ انہاں جیڑا نا او دتا سی جیڑا روڈ واسطے، باقی انہاں نے بھائی ندیم صاحب انہاں وی لکھ روپیہ دتا آ، یاسین صاحب وی دتا جیڑا نا، انہاں نا وی شکریہ ادا کرنے آں اور دعا کرنے آں جی، اے جیڑے اساں نے بھائی ہن، انہاں نے گھر ہی خیر و برکت اللہ پاک پیدا کرن۔ باقی جیڑا نا، اے اساں نے نوجوان کھانا کھائی رہے ہیں، ٹھیکیدار صاحب جیڑا نا، اج چاول نیاں پلیٹاں جیڑا نا۔ ہاں، کام کیسا ہو رہا ہے؟ ٹھیک ہو رہا ہے نا؟ زبردست ہو رہا ہے۔ ہاں۔ حافظ صاحب نے روٹی دیا تھا، آج چاول کا پروگرام کیا تھا، بہت اچھا پروگرام کیا ہے۔ ہاں۔ اللہ نے اس کو بیٹا دیا، اللہ اس کا بیٹا کیا ہے۔ آمین، ہاں، ہاں، بالکل۔ وہ تھوڑا ہے نا، بڑا موٹا ہو جائے گا۔ ہاں۔ اور دوسرا روڈ کا بتاؤ اور پہ بتاؤ۔ روڈ تو ماشاءاللہ بہت صحیح ہو رہا ہے ابھی۔ صحیح ہو رہا ہے نا؟ بہت زبردست ہو رہی ہے، بازار تک کرے گا، باقی جو ہے جو ٹوٹا موٹا ہے جو کرے گا، انشاءاللہ۔ کام تو بہت زبردست ہو رہا ہے انشاءاللہ۔ ہاں۔ اگر کوئی آدمی جیپ بھی کر سکتے، کوئی آدمی لے کے آ سکتے، وہ ٹینشن نہیں ہے۔ ہاں، پیسے کا بولو۔ نہیں ہوا، پیسہ بھی انشاءاللہ، یہ لوگوں کا بھی مرضی ہے، بازار سے ملے گا تو اس کا تو مزید انشاءاللہ، انشاءاللہ۔ اور کام انشاءاللہ اس پر ایک جگہ پر تمہارا سامنے ممکن ہے دوبارہ۔ ہاں، ہاں، نہیں، نہیں، بہت کام بہت معیاری کر رہے ہو۔ باقی یہ ساری لیبر ہے جی، اس کا بھی شکریہ ادا کرتے ہیں جی۔ ہاں، ہاں، جمیل خان، یہ اردو نہیں بول سکتا، پشتو میں بتاؤ کیا حال ہے؟ ہاں۔ ہاں۔ چلو ٹھیک ہے جی، دوست بھائی جیڑا نا، چلو ایویں اساں گپ شپ لائی چھوڑاں گروپ وچ۔ باقی جیڑا نا ساریاں دوستاں نا شکریہ جی، جیڑے ڈونیشن دئی رہے ہو، جیہڑے وائس کلپ چھوڑنے ہو، جیہڑے سجیشن اپنیاں دینے ہو، ساریاں نا شکریہ۔ اساں فرداً فرداً دا ناں گھنتا آکھی سکنے، کیونکہ بہوں ٹائم لگنا آ۔ اگے وی کئی واری گروپ وچ دسیا کہ اساں دیہاڑی روڈ پر ہونے آں۔ اج وی جیہڑا نا اساں کافی ویڈیو بنائیاں، لیکن نیٹ ورک نی وجہ تھی او جیہڑا نا سینڈ نہیں ہوئی رہیاں۔ باقی اساں اس لے سہنسہ مسجد وچ آں جی۔ حافظ صاحب اتھا جیہڑا نا کھانے نا اہتمام کیتا سی، سارے بندے اتھا آئے سن۔ تے انہاں نا شکریہ ادا کرنے آں اور انہاں واسطے دعا کرنے آں۔ والسلام۔ یونین کونسل براٹلہ نے ساریاں دوستاں بھائیاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہے آں جی۔ روڈ نا کم جاری ہے جی، تے اج کافی بندے جیہڑا نا او آئے نے اتھے جی۔ اسپیشلی شکریہ ادا کرنے آں جی زاہد صاحب نا، اے وی آئے نے، فہد مجید صاحب جی، اے وی آئے نے پڑکس تھی۔ شیخ نوید اقبال صاحب جی، اساں نے پیارے دوست اور بھائی انگلینڈ وچ ہونے ہن، پڑکس گھر ہن، اے وی آئے روڈ چیک کرنے واسطے۔ اور انہاں جیہڑا نا شیخ فہد ہوراں دا، انہاں جیہڑا نا او شیخ فاروق صاحب دھمال آلے، انہاں 10,000 روپیہ جیہڑا نا او روڈ واسطے جیہڑا نا دتا آ، او دینے تھے آئے ہن۔ باقی اے نوجوان جی اساں نے آئے ہن جیہڑا نا اتھا کھڑے، انہاں نا شکریہ ادا کرنے آں جی ساریاں نا۔ سارے جیہڑا ٹائم دینے ہن، خاص کری جیہڑے بیرون ملک آلے ہن جی، اساں انہاں کی ست ست بسم اللہ آخنے آں جی، روڈ پر اچھو تساں۔ تے انہاں فنڈ وی دتا جی، اور روڈ پر وی آئے ہن۔ بلکہ جیہڑا نا جیہڑے وی بندے باہروں اچھنے جی، بڑی جیہڑا نا او بڑھی چڑھی تے جیہڑا نا حصہ وی گھننے ہن، ڈونیشن وی کرنے ہن، اور جیہڑا نا روڈ پر وی اچھی تے جیہڑا نا کم چیک کرنے ہن، انہاں ساریاں نا شکریہ ادا کرنے آں جی۔ باقی اساں نا کم جاری ہے جی، تے انشاءاللہ جیہڑا نا تساں نال نال اپڈیٹ کرساں جیہڑا نا۔ بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلہ نے تمام احباب کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی، سہنسہ براٹلہ تھی۔ امید ہے سو سارے دوست بھائی خیر و عافیت نال سو۔ ماشاءاللہ جی، اس لے اساں روڈ پر ہاں جی، اساں نا کم وی جاری ہے، روڈ نا کم جاری ہے۔ باقی جیہڑا نا اے راجہ غفار عرف باوا صاحب ہن جی، اے ترائی کرنے روڈ نی، راجہ عجائب صاحب وی آئے ہوئے ہن جی، باقی دوست وی آئے ہوئے ہن، اساں ترائی کری رہے ہاں۔